باد هواش سازه اگه جا به نمیجره راحت میآیند. در اکثر خانه‌های ساکنان ناحیه مذکور همروزه محصولات شیری موجود است. از این ماشین‌ها برآمدن و خیلی پیشروی شده یا دیگه برهم خورد. ایمی تو 3-4 بار شنیدیم 20 لیتر 30 لیتر هر خیر. همین زغیر تازه کردم و پیاله شیر ای بالاش اینو نمی‌کشیدم. مرکز ناحیه از پایتخت جمهوری شهر دوشنبه در مسافه 205 کیلومتر دور واقع گشته است. ناحیه سنگوار از 5 جماعت دهات و 90 دهه عبارت می باشد. ناحیه دارای شرایط مساعد رشد ساحه سیاحی به شمار می رود. اقلیم، طبیعت، حیوانات و نباتات، هوای تازه کوهسار، چشمه های شفاف، مردم هنرمند و مهمان نواز که در ناحیه موجود می باشد برای تشکیل آسایشگاه های طبابتی، اکوتوریسم سطح جمهوریوی و بین المللی موافق می باشد. باد هواش سازه اگه جا به نمیجره راحت میآیند. بچه من 7 سال ای 5-6-7 کس میگیره میآید به نمیجه میگه میروند مردکو تعریف مینن که عجب وطنه، عجب آب و آبش کشوه، چشمه هاش کشرو همش ساز تعریف میکنن. میروند در او جا میگن اون مردکو با یک قسمش با میخیزه قفای با میآید وطن پنجه 100 دارشگیر ولی پنجه. مرکز ناحیه سنگوار به یک ناحیه زیبا منظر تبدیل داشته است. هم کوچه هاش با مثل کوچه های شهر تبدیل یافتند، بیناهای با حشمت و زیب و زینت ناحیه روز تا روز در ظرف 30 سال استقلالیت خیلی خوب شده ایستاده است و مردم ناحیه با یک دلگرمی به کشت و کار، به کارهای دهقانی و کارهای صحرایی مشغول می باشند و کارخانه های صنعتی در ناحیه ساخته شده است که امروز مردم کار و فعالیت کرده ایستند. مؤسسه‌های تعلیمی زمانوی ساخته شده است که امروز خوانندگان با یک مهر و محبتی بی اندازه نسبت به آینده درخشان وطن تعلیم و تربیت میگیرند. در ناحیه یادگاری تاریخی مزار حضرت برخ ولی که تاریخ زیاده از 3500 ساله دارد و منظرهای زیبای فراغتی حفظ کبوت و ده‌ها یادگاری‌های تاریخی و فرهنگی که سیمای ناحیه را در دیگر منطقه‌های جمهوری و بیرون از آن نامدار کرده است جایگیر می‌باشد. در حدود ناحیه یادگاری تاریخی جایگیر گردیده است که اکثریت سیاحان داخلی برای زیارت به این زیارتگاه وارد میشوند و در خود همون زیارتگاه جایهای دمگیری، تیار نمودن خوراک، اکثریت سیاحان داخلی که بعد زیارت به همین زیارتگاه تاریخی به ناحیه مهمان میآیند یا همچون سیاح میآیند، اونجا شرایط ها امکانیت ها هست که استفاده برند. منظرهای کوهی جالب دارد و خاطری سیاحان داخلی که به این منظره میان البته دقت جلب کننده است. در اکثر خانه‌های ساکنان ناحیه مذکور همروزه محصولات شیری موجود است. آنها به این هنر که از نیاگان باقی مانده است توجه خاص دارند و در برابر این داغ را یکی از غذاهای مهم به سلامتی نیز می‌شمارند. پیش همین چخنیک چخچو چغدگ میگفتن، چغدگای لایی میگفتن، در ها میکشیدن مردم. از این ماشین ها برآمدن و خیلی پیشروی شده یا دیگه برهم خوردن. خیلی حاضر هست در بعضی خونه ها. همین خودم یک 3-4 باری گاو میکشم در این تای چغدگ میکشم. اینا لای سر همین چغدگ بیا یک پیاله دو بسیار فایده آوره. شیردای جگو مینیم، همین مال مینیم، شیر جمع گرد مینیم، جرغوت میزنیم، جرغوت هم دوغ میکشیم.
برای قرطو سنگ مسکن میگیریم، مسکن رو می‌نیم، روغن زرد تیار میکنیم برای زمستان، برای قرطو و شکر و اگر باید در کدوم زنکوی که ایلاق برن گوی قشلوق همی شیردارو را میگیرن میرون میبرن در اوجا قرط روغن بسیار جمعینن میخنبن. یک ستیلی 10 کیلو ها جرغود باشه اگر میگیری 1 کیلو مسکر او وابسته بر علف های علف سوز باشه گو علف نغز بخره اگر روغنش سوزه. موجان دولت و یکی از زنهای فعال این منطقه است که نه تنها خانواده خود بلکه اهل همدیگران را با محصولات شیری علل خصوص دوغ تامین میکند. آنها هفته 1 یا 2 مرتبه دوغ آماده میکنند. میگوید دوغکشی به موسم ربط ندارد. خلاص این کاری همه وقت است. مسکر تیار این دگچه الهیده داریم تری میکنیم خودش سخت میشه. این اول قابی خنک در کار وقتی نشبه که لوی آبش برم این تا چند دقیقه آب بریزی دوغش تازه میشه ایدرونش دوغش میبرویه. این اگر کسی نداشته باشه خلدینی که آب میریزیم آبی خنک این میشینه یا که میگیریم میبریم در خلدین تو میمونیم. بعد 3-4 مسکن میخواه کشید آبش میکنید میشه روغن زرد. به قول این بانوان محصولات دوغ در برابر آنی که به چندین بیماری ها منفعت بخش است. همزمان وقتی که خورد بودیم مادرکلانمان دوغی رو که در خلطه برای چکه میانداختند آبی از چکه جدا شده رو به شستن موی سر استفاده می بردند که این برای بقوتی ریشه موی مساعدت می کرده است. انا که چیزا که گرفت سخت تای چیب کش 3-4 رو تبکش تا بیاید انا تبکش تا جمع شود. انا باید طرز کشیدن دارد. اگر که نتونیم طرز کشیدن گم میشه مسکر نمیبروید. آبی خنک که ریختی هم مسکر پیدا میشه. بعد مسکر را جمع میگیریم باز در بالای طبق آبی خنک میریزیم و مسکر پیدا میشه جمع میگیریش 3-4 مسکر میکشی بعد قریب 1-2 کیلو روغن میگیریم آبش میکنیم مسکر چخنیک میگن این سری چخنیک دوغا که بخری بسیار فایده ناکه. همچنین آنها نه تنها فکر امروز بلکه فرا رسیدن سرما را نیز میکنند. هر یک خانواده برای فصل زمستان قروت تیار میکنند. اگر شد در ایام سرما دوغ نباشد آنها از قروت باز دوغ آماده میکنند و آن را در هر گونه غذاهای ملی استفاده میبرند. روغن استحصال شده دستی را نیز ذخیره میکنند. استفاده رنگ و بار در هنر گلدوزی و طبیعت مکانی زیستی هنرمندان وابسته است. هنرمند کوشش می نماید که به واسطه رشته های رنگ و رنگ تراوت و زیبایی محل خود را روی متاع آورد. شمسیه شریفова میگوید گلدوزی های آرایشی را اساساً برای جشن های کلان عائلوی مخصوصاً برای توی ها که در حیات خلق مقام خاصی دارد تیار می نمایند. او برای اهل خانواده خود سالهاست که چنین کار را انجام می دهد. خواهرچه ما عروس میکردن همی گل کلوب چون زده بودن ورده بودن بعد حوض خوردم همی خیلی کشیدم دوختمش و قلم همی کشم خودم کوزی پردوی تریزه میورانی من دوختم گلوی پشته تری بیزی بعد
او سرچوخانی ایمو پشتوان بازیرای تری نمینن اوقا اگه پشتر یورو در امو دیولو همی عروسو سخت میکردن به این نمیرفت به همی چودر دیول عروسو نمیرفتن و کمیش من قریب 9 تا امتری رجوع دختم فرق یونی هسته که هازی همی برگان دنیویش که های درنگه میدوزنه هازی رنده او پشتری میبود با ممکن که خشروتر میومد بزیبتر میشید و ممکن هم رج میدوختن شما خیر پیله اگه پشتر میدوختن پیله را کمپیرو میجوشوندن بعد مویکشا میگرفتن و چلک تو میدودن چی میکن هازی و جیمپرو و هازی رشته مشته لوزدگی ای گلو را ببزن دوزی ممکن که با چند خشروتر بیوید گلدوزی پرجلا با شکوه و مکملی بدیعی خود حیرت آور است. بعضن کس باورش نمی آید که چگونه دوزنده در یک پیراهن اینقدر رنگ و بار زیاد و شکل‌های نقشین را جای می دهد. بعضی آنها از ایام باستان تا به امروز رسیدند. زنان که طبیعت را خیلی نازکانه احساس می کنند در گلدوزی عالم رنگ و رنگی اطراف خود را به طور خاص انعکاس کرده خاصیت و تأثیراتشان را در آن بیان می سازند. معده تویم کردن بردن بعد خشتومن میدوختن قطعی همون کار میکردم سوسه یردمش میکم او و دستش میدوختم من به ماشینه همون خیلی بعد مخته شیدم اومدم تا همی درجه را این خیلی میارا دوختم به دختر را و به چند عروس دوختم ها گلدوزی هم نمیره من خودم دوختم اون هایی پشتی سر ایش همیارا همشه این نیارا نو اگه با طریق رقاب رو مدن اگه با نو که یو پیدا شدن با ایو سرکه ده همش اگه کم بیش البته پرنه و رو مدستی مستوسه اگر قبلا عنعنه زنبوری عسلپروری در منطقه های مخصوصی مطابق به پرورش زنبور عملی میکردند، این شغل قریب اکثر منطقه های تاجیکستان را فرا گرفته است. زیرا زنبوری عسلپروری یکی از ساحه های سردرآمد محسوب یافته برای پیشبرد زندگی کمک بزرگ خواهد بود. ما اصلا از سال 1971 این جانب زنبور داریم. از سال 1971 اصلا پدرم پرورش میکرد برای زنبور. وقتی که او پرورش میکرد همین زنبور رو پرورش با دلی منم ذوق پیدا شد پس از سر رفتن و منم به همین شغل زنبور پروری شغل ورزیدم. اصلا زنبور پروری هم برای سلامتی فایده دارد چون در وقتی بیکاری اومده خیلی به همون سرگردان میشه وقتی رو چی میکنیم بعد البته با خواجگی درآمدی نقض میاره چون که اگر ما در همین به اشتراک میونه اشتراک کنیم ما هر سال هر سر اویله زنبور در همین نوعیه تلدره حساب میونه تا 27 کیلوگرم اصلا اویله زنبور بای میکنیم درآمد میگیریم که برای خواجگی بسیار فایده کلان است. ما هر 1 کیلو عسل رو با مبلغ از 50 بالا تا 60 تومانی میفروشیم و مبلغ استفاده در خواجگی خیلی استفاده میبریم. با کسب زنبوری عسلپروری اصلا مردم مشغولند. عبدالرحمن دولتов ساکن ناحیه سنگوار هر روز خود را به نگاهبین زنبور سپری میکند. با قول نام برده کار با زنبورها طلبات خاص را طلب میکند. زنبورها هم مثل انسان زندگی میکنند. هر قدر با آنها مناسبت و نگاهبینی جدی کنیم همون قدر حاصلی بر زیاد به دست خواهیم آورد. زنبور پروری نازکی بسیار دارد دستی. برای که باید در وقت‌های ملازمی وقت‌های ترقی دادنش باید دائم اقلا روزی همین درستی است باید قطعش باشه که ببینی که با از حالی هم باید بخبر باشه چی بخبر باشه چون که با این زنبوری هست که با این کسالی‌ها بسیار تهدید میکنن کسالی‌های ورطاز دیگر باید از کسال بودنش با خبر باشه از نداشتن خوراکش با خبر باشه از داشتن متریال‌هایی که برای او لازم است با خبر باشه. اصلا هر زنبور پرور پرورش زنبور را هر گونه منیداد می کند. اصل استحصال کرده آنها نیز از هم تفاوت دارد. در ناحیه سوار اساساً علف‌های طبیعی که شفا بخشنده هستند بسیار میرویند.
ҳамин занбурам ки аз ҳамун чизо истифода мебарад, аз ҳамун алафҳои табиӣ шифобахшанда ки маҳсулоти хишагӣ меёрад алаш мекунем. Ина барои мисол аз ман бо як 15 оила занбур хоҷагӣ деҳқонӣ дорам, барои уҷа мебарам, мемонам ки мисол агар мувофиқ ба ҳамун вақт таҷриба менем ки агар у тараф уҷа хубтар бошад аз инҷа ба унҷа мекушонам, агар уҷа хубтар набошад боз баргашта бо ба ҷойшона меёрам. ҳоло ният дорад ки ин шуғлро ба фарзандон бештар ёд диҳад ва анъанаи занбури асалпарварии ин хонавода минбаъд низ идома ёбад. Ба гуфти Абдурахмон Давлатов, ҳосилнокии асал на танҳо аз парвариш ва ғизодиҳӣ вобастагӣ дорад, ҳамзамон ба боду ҳаво низ рабт медиҳанд. умуман бо дар ҳамин ноҳияи Санбор аз ҳамин шори занбурпарварӣ дар даромаднок чизига нест. Агар касе ки бо занбур сару кор кардаву кор гирифтаву муносибат кард, аслан хисоле намешавад гӯй ки ман зарар бинам. Гарчанде агар ваям нашавад, маҳсулотам нашавад, ки ба ҳамун қадаре ки расходшона пӯшона бо як камтар даромад ҳатман мешавад, беу намешавад. дар водиҳои кӯҳӣ навъҳои тути балхӣ, бедуна, биринҷӣ, кулолӣ, марворид, морпечак, рахш, фалғарӣ ва ғайра дар маҷмӯъ 20 навъ парвариш меёбад. Тутро барои бардавомиву дарозумрии инсонҳо солҳо синҷонид маъмул аст, чун донишмандони муосир аз моддаҳои кимиёвӣ бой будани таркиби онро пайдо карданд. дар ноҳияи Сангвор мавсими тутпаз фаро расидааст. аз дур чашмамон ба хонае афтод ки дар он ба ширинипазӣ машғул буданд ва мо низ ин ҳолатро ба наворд гирифтем. соҳибхона худро Бунавша Латифова муаррифӣ кард. бо ӯ атрофи ҳаёту рӯзгор ва зиндагӣ дар кӯҳистон ҳам суҳбат гардидем. маълум гардид ки бонувони ин маҳал дар баробари омӯзиши ҳунарҳои мардумӣ иловатан дар хонаҳои хеш кадбонуи беҳтарин низ ҳастанд. омода кардани ширинии тутро яке аз ғизоҳои беҳтарин мешуморанд. аз ҳамин лиҳоз дар моҳи июл баробари пухта расидани меваи тут кори бонувон низ зиёд мегардад. ширинира мо инамита тута меорем мерезем, баъд меорем овуш мерезем, меҷӯшам та меҷӯша ширини тут полни меброява. بعد در سیدکو میریزیم، آوشا میپالونیم، بعد جاشا میگیریم اوسمینیم، آوشا میریزیم در دیگ میجوشونیم. بعد شیرینی تیار میشه. قریب 2-3 ساعت میجوشه، بعد شیرینی تیار شد. ایمی تو 3-4 بار شیرینی مینیم. 20 لیتر 30 لیتر هر خیر. برای خاک تو مالی معده ها کن کلون نیستن. اکنون آدمای توش خاک کلون بابا بسیارتر مینن. در خود خانه ما با فکرم هر سال با کمش یک 500 بانکه چیز تیار میکن. از وارنی سر کرده و تو دیگر بادرینگ، پامیدور و بعضا رفته چی میورند، پیاز، انزور، دیگر چیزها رو موادها رو در بانکه تیار کرده برای زمستان گذرانی ذخیره میکنند و این توتا میجوشونند، شیرینی میکنند. امروز باز با عسل، با زنبور عسل پروری بسیار دقت جدی میدن مردم ما. قریب در اکثر خانه ها در حولی ما میبینیم که همون قطعه های زنبورند و مردم از پای همون چیزان ترقی دادن ساحه زنبور پروری. برای خفا، برای خنکی، برای زکون، این ما بسیارتر همی را استفاده میبریم در جای عسل. عسل با این فایده داره. آمی کسل شدن و زکون شدن، شیرینی را میگیریم میتیم، آمینه میتیم شو سوز میشوند. شیرینی به خفره، به خنک زدگی را جوره. به نمی گویا که درونی غجده که هست اینا میریم دنیم قد میریم که خوک چنگ سنگ میویا. نمی دو قشق شیرینی را میدازی در او جوشمدگی پگوی دشکن به خلی میخری میخری نمیتونیشه. یک خریب 1 ساعت دوره میجوشه که مزه شیرینی ببرویه. بعد میپلونیم، اوش میریزیم، میجوشونیم. بعد اوش که جوشید شیرینی چی میشه؟ تیار میشه. بعد جاش میگیریم، بعد جاش بای مرغا را میتیم، گوارا را میتیم. بعد اوش شیرینی تیار مینیم به خدمت. توتی سفید تیار مینیم، توتی سیاه تیار مینیم. شیرینی توتی سفید
زرد میآید از تروت سیاه میآید اکرم و مزهش همی سفیده انا دارو او سیاه. چطوری معلوم شد بانوان هر یک نوع توت را علاهیده شیرینی میپزند؟ در اینجا چند نوع توت از جمله توت سفید و سیاه، بدانه، شاه توت، مظفری، روشتین توت بیشتر معمولند. برای زنهای سنگوار نوابسته از نامساعدی هوایی امساله توتهای آنها چون همه ساله ثمر خوب دادند. همین تیار کردن شیرینی به ما فرزندان، بچه‌ها، دختران، نه دخترای همسایه ها همه کسا میان یاردم اینا تو تمیز تکیم میاریم در دیگ میریزیم. در خوجگی خیمه های کرتشکه، پیاز، سبزی، لبلبون ما همه چیز خود نمیشونیم. خیلی که گفته که پا دورستگی مونه 4 بخلچکای 3 بخلچکای منی کمپیرم خمینم که علام دوزم یاردم اینم کلینی بیچاره میکنه. گولک داره یک تنیم تیشه به کسی بفروشه او شد کنیم نیم ذخیره زمستون خودمون میخوریم بچه ایشی. من همین زمستون تا کسل ایشتم که قریباتم بمرم. نشید همه رهای دادم خودم خیستم میونه بستم خودم خدمت طبیبی کردم. 100 بار شکر که اگه چند عمر داشته باشم نمیتونم. شیرینی خوردم، انا شیر جوشوندم و زرچوه خوردم. انا ای همانده خوب زغیر. اینمی زغیر ای تیگای من اومندی ای. می هر نمی. همین زغیر توزک کردم و پیاله شیر ای بولوش. اینه نمی کشیدم. بانوان سنگوار از اول فصل بهار تا موسم تیر ماه در زمین‌های نزد حولی به زراعتکاری و باغداری مشغول می‌شوند و از مسائل دسترنج خود به غیر از بندوبست میوه و سبزیجات باز دانگی‌ها را به طور گوناگون ذخیره می‌کنند. تنیره در برابر دیگر طعام‌های ملی این منطقه خیلی معمول است. این خوراک را بانوان در همین موسم پس از جمع‌آوری حاصل تیار می‌کنند و زمستان از آن استفاده می‌برند. این همین تحقیق میکنی که در دیگ میبری میدازی میجوشونی همه ای ویتامین ای لوبیش تا نختش ویتامین جون گیره گندم همو میچکیم بچه ایشی چشم مینیم توزه مینیم میجوشونیم با میگیریم اینو در این قرود میدازیم در این نمک میکنیم میدازیم الهی که و فرزندای ما و همین مقصد و مراد و مقصد همین دادی ما برسن بخورن. زمستونی میخری تابستونی میخری بچه ایشی که یکی پارد اینو در دکچه میدازی میجوشونی میخری ای خوردن سیر نمینی تیار نمیتا تیار اتاله تیاره که نمیتا لبشش میخری چیزش که پاره همو ترش نکی بخری میشوه لبشش نکنی اتالش نکنی میشوه بشه. بیبیامون مادرامون میپختن. وقتی ما مای دهر بودیم مادرم میگفتن که بریم خوراک پختن و تیار کردنش یاد بگیرید. ما که جوان که بودیم میگفتیم که نه دمو چی در کاره این کار ما چیکار میکنیم این کاره. میگفتن که بچه جون این کار در من کار شما در من که ما نمیگفت هنرتون در خطو میمونه در زندگی که رفتید یا در شما در کار میشن فقط عذاب نمیکشید. ایوهده این کار که ببرید تیار کردن و همش تیزی را گره میکنید در شما خیلی نمیغلطه میگفت. بعد ما همون وقتی سر و مادرمون که کارا را کردیم یاد گرفتیم امروز میره در خوجگیمون در زندگیمون خیلی بسیارتر استفاده میبریم تیار میکنیم برای ذخیره زمستون باز برای بیماری هم گریب میشیم تیار میکنیم میره خیلی همه چیز دارد باز خوراک سرغذا است از لوبی نخود از علفیات بسیار دارد برای بیماری ها شفا بخشن یا همش. فورد میدازیش یکو پیاز میدم این قطیش میدازی فورد یکون سبزی ویتامین ای با چیز سبزی میدم کوبیک میکنی قطیش میدازی باز انا با اوامزه تره خرود میده های ای کلونکش میگیری یا بگوی میده بگیری میدهش میگیری. این دوری قدیم با بگی این دارو عجبه همه این نهی گشنی چش پیازش اون اوه که با آورده با نوا ای همه با بیتا.
ҳамин тариқ занҳои деҳа суҳбаткунон ҳамаи маҳсулоти донагиро аз қабили гандум, лобиё, нахуду кабудӣ ва чакаб бо ҳам омехта карда, мисли қуруд дар лалии кулула карданд. ба қавлашон маҳсулотро дар офтоб хушк карда зимистон бо хӯрок омехта мекунанд. Азбаски таркиби он аз донагиҳои иборат аст, дар фасли сармо организмро аз ҳар гуна бемориҳо пешгирӣ мекунад. Инчунин ба баландшавии иммунитети инсон низ мусоидат хоҳад кард. او را با رو می جوشونیم، رو اگر فراد می جوشونیم، در دیگ می دوزیم، نمک می دوزیم، می جوشونیم، در شخ میگیم، در روی شخ می دوزیم، پخ می شود. اگر ایو پختگین داشت، خمش داروی عجبه. همی خمش، اگر که او مزار جوشوندیم، مزارش در دیگ برمده است. انا این خمش میبری کوبیک یعنی میده میکنی، میبری در خونه، اوگم یک ریس اوگردونش میکنی، در دیگ میدوزی میجوشه. اوگم اومو چمه مولا کلی نمو میمولا اومو چمه مولا با قطوش میدوزه، میبینه که همو پخت است یا نپخت است. اومو چمه دوزه، اومو یک سر جوش می باخشونو، ده باخشون جنگ میکنن. همو باخشون جنگ که قراکی کرد گویا اومو تخت، شیر میریزی میگیری میخری. یا ودو خوی و دو خوی و شیر این مثال همو هو مطلی همو روی وقتی که حسابی که شیر و جرقه در تابستان بسیار است ما از همونا زمین از شیره بسیار که است چکه میکنیم تنیره میکنیم خرود میچکنیم این را میکنیم که زمستان عذاب نکشیم هست برای در زمستان شیر و جرقه کمیاب میشود این که از استفاده میبریم بسیار طرف در زمستان برای خب تابستان ذخیره را برای زمستان بسیارتر کمپود میکنیم آلوچه گلوس و مربا میکنیم سیب و قاق میکنیم هم خوش میکنیم هم را تیار میکنیم همین چیزا میوگی و همش нонҳои пухтаи холаи дастургул расулова на танҳо дар қалби фарзандон балки ҳамдиҳагон низ маво гирифтааст. ӯ дастархони оилавиро бе нони гарм ҳеҷ тасаввур намекунад. ӯро ҳамроҳ бо ҳамсоязанҳо рӯи кати ҳавлӣ вақти чапотию кулчарӯзкунӣ вохӯрдем. аз суҳбатҳои онҳо аз нон дида чапотӣ бештар омода мекунанд, зеро ҳам каммасраф ва ҳам зуд тайёр мешавад. там хонаҳомуни ҳавас дорем мо ба ҳамаи кардани ами хамирӣ фатир кулча чапоти гирдача ҳама вақт чизои милли пеш мо ҳаст ҳозира ҳавасмандем дар ҳамаи кор ами дар туёни ҳозир хушрӯ хай мекунем хай ки чизои хай камрасход мекунем аку ҳозира ки бисёр одамо ҳамин чизои пеша бисёр ба кор бурда истаҳанд ҳозир дар ҳамаи ҷо қариб дида мешавад бисёр бонуво ҳозир завқманданд дар ҳамаи ҳамин корҳо. дар омода кардани чапотию нонбандӣ модарашро ки кадбонӯи моҳири маҳал буд устод мешуморад. ба қавлаш ҳар рӯз модарамро дидаву ҳавасам мерафт ки рӯзе ман ҳам нон пазам. вақте ки даст ба ин кор задам эҳсос кардам ки нонбандӣ ҳам ҳунар асту машаққати зиёдро талаб мекунад. азбаски шир бисёрай дар кӯҳистон шир қатӣ бисёр мехелем мо килча фатир меганира шири холи қатӣ мехелем бисёр ба маза меояд. равғана ки кадум ҳине кунем намекунем бисёр вақт шир қатӣ и шир хушрӯш мекунад ам килча фатира ана овқати гирдача чапотимуна мешурем мо аму момоҳову очаҳо ёд гирифтем ҳамин корора карда истем хай завқманд боши ҳамаи корро ёд мегирӣ. ба андешаи ин кадбонӯи моҳир агар хамирро хуб хелонидем нон низ бо лаззату зебо мебарояд. аз ҳамин лиҳоз ман чанд маротиба хамирро мехелонам. солҳои охир бештар аз орди осиёбӣ истифода мебарем ки ҳам хушхӯр асту ҳам фоидаовар.
ай ҳамаи ордо мекунем. Ай гандами бисёр ҳози гандамирани бисёр истифода бурда истемонӣ. Мекоранд дар пиштаҳо созай ҳозир ҳамаи шароитҳо созанд мекунанд. Меҳнат кардаистанд ҳозир деҳқонони. Омехтани мекунем ба орди чини сафедни. Баъд ҳозир барои бисёр касалиҳо паҳрезиш меган гандамини бо ҷидогуна мехелем. бисёр зағмандош бисёрай. дар минтақаҳои дурдасти кӯҳистон мардум қонуни танзими анъана ва ҷашну маросимҳоро хуб дарк карда, маъракаҳои хурсандию азодории худро дар доираи қонуни танзим баргузор мекунанд ва самараи онро низ дар рӯзгорашон эҳсос кардаанд. маросими тӯи хонадоршавӣ як анъанаи мероси фарҳангист, ки таъсири худро пеш аз ҳама ба ҳаёт ва шуури ҷавонон мерасонад. қабл аз барпо кардани тӯи арӯсӣ, бонувон дар тараддуди пухтупази анвои хӯрданӣ аз қабили нон, кулча, чапотӣ, фатир, орзуқ ва ғайра мешаванд. дар маъракаҳо дар чиё бисёр мепухтем. ҳозир ай вақте танзимо шидан ин расму инои бо дигаргунӣ шидан бо камтар мепазем. мо ай як намуди ҳамин хамир чанд намуди орзуқҳо чиё мепазем барои тӯё, барои маъракаҳо, барои арӯсо. ин ай намуди орзуқи калон барои арӯсо ҳай. анъана ва ҷашну маросимҳои мардумӣ дар инкишофи ваҳдату худшиносии миллӣ, дӯстиву рафоқат, якдигарфаҳмӣ, меҳмонпазириву рӯзгордорӣ, ғамхорию шафқат ба ҳамдигар аҳамияти зиёди маънавию тарбиявӣ дорад ва ин нуқтаро мардуми сарбаланди ноҳияи Сангвор ба хубӣ дарк карданд. имрӯз тамоми ҷашну маъракаҳое ки дар ноҳия барпо мегардад аз тарафи мардум дар доираи қонун барпо карда мешаванд. ягон зиёдаравӣ, ягон корҳои исрофгорӣ ба назар намерасад. манзараҳои табиати ин гӯшаи зебоманзари диёри азизамон моро ҳар қадар мафтуну шефтаи худ мекард. мехостем ки ҳар лаҳза боз истему аз тамошои сангу кӯҳу мағзору чашмасори ин диёри биҳиштосои ватан, аз ҳунари волои ҳунармандони чирадаст, меҳрубонӣ ва меҳмоннавозии тоҷиконаи сокинони ноҳияи Сангвор бештар дида намоем. чун фурсат ба анҷом расид, бо рӯҳияи болида роҳро ба сӯи Душанбе, пойтахти азизамон давом додем.